پٿر دل، پٿر دل، پٿر دل. تمام جلد اسان ٻئي ڀائر ٽيون ليکو ڪنداسين. ان ليکي ۾ مان سالار خان جي سهپ ڏسندس. اگر سالار خان ڏاهپ جو ڏيک ڏنو ته معاملا جيئن جو تيئن هلڻ ڇڏيندس. اگر سالار خان ڪٿي به سياڻپ ۽ منافقت جو مظاهرو ڪيو ته مان سندس سموري حيثيت ڌوڙ ۾ ملائي ڇڏيندس ۽ ان سڄي علائقي جو اڪيلو چڱو مڙس ٿي ويندس. وارث خان ۽ ڀاڄائي خانزادي جي موت کان پوء سالار خان جي سسي ڪپي مان ان داتا ٿي ويندس. جيئن مان ڪٿي به ناقابل شڪست نه ٿي سگهان. مان ڪامياب ٿيندس. مان ڪامياب ٿي اڀرندس ۽ ڪاميابي منهنجا قدم چمندي. قدم، ڇو ته سنگهار خان جي سٽ ڪري ڇڏيندي آ چڱن ڀلن کي چٽ. جيجا. جيء ڪيان ڪاموري ڌيء. جيجا، اڄ سڪ ۽ اڪير منجهان تون مون کي ائين سينگاري پئي، جيئن سڳي ماء پنهنجي اولاد کي سينگاريندي. اها خوشي مون کان برداشت نه ٿيندي. ڪٿي ائين نه ٿئي هي خوشيء ۾ منهنجي دل جي ڌڙڪن بند ٿي وڃي. ڪاموري ڌيء مان توکي ڇا ٻڌايان ته اڄ به منهنجي دل ۾ ساڳيا ئي خواب جهوليون ڦهلائي تعبير حاصل ڪرڻ لاء بيٺا آهن. جيجا مان توهان جا اشارا نه سمجهان. ساڳي خوابن جي مراد اهو ته ناهي؟ ها ڪاموري ڌيء ها. وارث خان تنهنجي ۽ وارث خان جي شاديء جا ڪيترائي خواب ڏٺا. منهنجي خوابن ۾ منهنجا پوٽڙا پوٽڙيون بانبڙا پائيندي مون کي چنبڙندي نظر آيا، جيڪي مون کي ڏاڏي اما، ڏاڏي اما چوندا پيا وڃن. نه جيجا نه. ايڏي ناانصافي جي اميد مان توهان مان نٿي رکي سگهان، جيڪا هينئر توهان جي چهري تي چٽي ٿيندي ٿي وڃي. اهو ظلم آهي، ويڳاڻپ آهي، اهو ڏاڍ آهي. اهو انصاف جي ڪک ۾ زهر ڀريو ڇرو آهي. جيجا، تو ته مون کي ڍولڻ جي حوالي ڪرڻ جا واعدا وچن ڪيا هئا. جيجا، اڄ تون پنهنجي زبان تان ڦري ٿي وڃين. جيجا، ايتري ويڌن ڇو؟ آخر ڇو؟ ڪاموري ڌيء، وارث خان هاڻي ڪافي بهتريء طرف وريو آهي. جيجا، سوال وارث خان جي بهتر ٿيڻ جو ناهي. سوال اهو آهي ته منهنجو ۽ ڍولڻ جو پيار توهان کي مذاق نظر ٿو اچي؟ ڪاموري ڌيء سوچ، ڍولڻ وارث خان جيترو توکي ڪجهه نه ڏئي سگهندو. تون وارث خان جي وني ٿي ڪري هن محلات ۾ راڄ ڪندينء. مون کان پوء تون هن حويليء جي جيجان سڏبينء، جيجان ثاني هوندينء. واهه جيجان واهه، لالچون ڏي تون مون کان منهنجو پيار ٿي کسين. نه جيجا، ائين نه ٿيندو. مان مرندي مري ويندس، پر ائين ڪڏهن به نه ٿيندو، ڪڏهن به ڪونه. الائي ڪهڙو دور اچي ويو آ. رت رت جو ويري ٿي ويو آ. هاڻي سالار خان پنهنجي ڀاء سنگهار خان جي جاسوسي پيو ڪري. ها يار شيرل، ان مان ته اهو ٿو ثابت ٿئي ته ڀائرن جي هڪ ٻئي جي لاء دل ۾ ڪا به جاء ناهي. صرف دولت ئي هوس آ بس. ادا چوندا آهن ته ملڪيت رت جا رشتا ڌار ڪندي آهي ۽ پئسي اڳيان اڄوڪي دور ۾ رشتن جي ڪا اهميت ئي ناهي رهي. يار اسان ته ڪڏهن به دوستيء ۾ دولت کي اهميت نه ڏني آهي. ها دادن، مولا علي عليه السلام فرمايو آ ته ڀاء سون هوندو آ ۽ دوست هيرو. سون نه جڏهن ٽٽندو آ ته وري جڙي ويندو آ، پر هيرو جڏهن ٽٽندو آ نه ته اهو جڙندو ناهي. ان ڪري شيرل هميشه دوستن کي هيرو سمجهندو آهي، هيرو. وارث خان، اڄ منهنجي دل ٿي چوي ته مان توسان گڏ ٻنيون گهمڻ هلان. ڇو نه مان سائين، وارث خان توهان جي حڪم جو غلام آهي. ته پوء تياري پڪڙ، اڄ مان اهو لمحو گهڻي عرصي کان پوء ٿي گذارڻ چاهيان. حاضر آهي وارث خان امان سائين. امان سائين سان گڏ گهمڻ جي جڏهن سالار کي خبر پوندي ته ڏندين آڱريون اچي ويندس. اڄ ٻڌڻ ۾ آيو آ ته جيجان زمينون گهمڻ ايندي. ها ربو ها، اڄ جمعي جو ڏينهن آ. هر جمعي تي جيجا خانزادي زمينون گهمڻ لاء نڪرندي آ. پوء ربو ڇا خيال آ؟ ته پوء ٺيڪ آ، اڄ جيجان تي اهڙو ته وار ڪنداسين جو مرحوم ٿي ويندي. ته پوء ٺيڪ آ، اچو ته زمين تي مورچا ٺاهي ٿا ويهون. اچو هلو. خبردار خبردار ربو آتم ڪر. السلام عليڪم جيجان. وعليڪم السلام. اچ ويهه پٽ شيرل ويهه. نه جيجان اڄ مان ويهڻ ڪونه آيو آهيان. باقي ڇو آيو آهين؟ جيجان ڪاموري به اچي وئي آ. ڪاموريء جي اچڻ نه اچڻ سان ڇا ٿو ثابت ڪرڻ چاهين؟ جيجان مان ڪجهه ثابت ڪرڻ نه پر ڪجهه چوڻ آيو آهيان. اهو ئي ته پڇانء ٿي ته ڇو آيو آهين؟ رڳو ٿو ڳالهه کي ڦيرائين گول مٽول ڪرين. جيجان، نه ئي مان اها ڳالهه ڦيرايان ٿو، نه ئي وري ڪنهن ڳالهه کي گول مٽول ڦيرائڻ شيرل جي عادت آ. ته پوء هڪ ئي ڳالهه هر هر ڦيرائي ڇو ٿو ڪرين؟ خير، هاڻ جلدي ٻڌاء ته ڇو آيو آهين؟ جيجان، مان دودي وارن سان فيصلي جي توکان تاريخ گهرڻ آيو آهيان. جيجان، نه مان ڏوهي آهيان، نه ئي وري ڪو مون گناهه ڪيو آهي. پر فيصلي ۾ مان اهو ضرور ثابت ڪندس ته دودي وارا شيرل جا ڏوهي هن، جن منهنجي ڀاء ۽ منهنجي پيء جو خون ڪيو آ. اڃا تائين مان قانون جي دائري ۾ آهيان. جيڪڏهن اهو دائرو مون ٽوڙي وڌو نه ته پوء ائين سمجهه جيجان قيامت اچي ويندي، قيامت. شيرل، مان انهي قيامت کي روڪڻ جي سگهه رکان ٿي. پر ياد رکجانء، ان قيامت جو مزو توکي چکڻو پوندو. بس جيجان بس! هڪ ڳالهه ٻڌي ڇڏ، مان فيصلي تي اچي ويندس، ڇو ته شيرل ڪنهن کان به ڊڄندو ناهي. شيرل شينهن آ شينهن ۽ شينهن جڏهن گج گوڙ ڪندو آ ته سامهون واري کي لڪڻ جي جاء به هٿ نه ايندي آ. تنهنجي اها مڳي لاهي مان پٽ ڪندس. تو به گهڻيون نافرمانيون ۽ ناجائزيون ڪيون. شيرل هن جمعي تي جيڪو فيصلو آ نه ان ۾ مان توکي اهڙو ته جواب ڏيندس جو سڄي زندگي ياد رکندين. اڃا مزو نه آيو. مزو تڏهن اچي ها جڏهن جيجان خانزادي منهنجي گهوڙن جو شڪار بڻجي ها. خاموش! ايندڙ جمعي تي دودي ۽ شيرل وارن جو فيصلو آهي. ان کان پوء جلد اسان جو فيصلو به ٿيندو هن وارث سان. جيڏي مهل نه فيصلو شروع ٿئي ۽ سمجهين ته هاڻي شيرل ۽ دودي وارا ٺهڻ واري ٿا ڪن ته پوء تون جملي بازي شروع ڪجانء. پٿر دل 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 پٿر دل. رب ڏي حال احوال، مزو آئي يا وري ڪيانء خدمت؟ رئيس وارث خان، اڃا مزو نه آيو. مزو تڏهن اچي ها جڏهن جيجان خانزادي منهنجي گهوڙن جو شڪار بڻجي ها. خاموش! ڪميڻا ڪنهن جاء جا، مان تنهنجو اهڙو حشر ڪندس، اهڙو حشر ڪندس جو تنهنجي آقائن جا وات پٽجي ويندا ۽ انهن جي رت سڙي ٽچڪڻ لڳندي، تڏهن وري مون کي مزو ايندو. رئيس، توهان ڇڏيو هن خر دماغ کي. هن کي مان ٿو سبق سيکاريان. هن کان هر شيء وسري ويندي. رئيس، ربو آ سالار ۽ سنگهار جو ڀولڙو. ربو اسان سان ملي وڃي ته چند ڏينهن ۾ ڪروڙ پتي ٿي ويندو. ربو، ٻڌين ٿو نه؟ رئيس، ربو ڏوهاري ضرور آهي. پر نمڪ حرام ناهي، ناهي. رئيسن جو نمڪ کاڌو آهي، انهن سان گڏ جيئندس ۽ گڏ مرندس. مان به ته رئيس آهيان ۽ اهي ٻئي منهنجا چاچا آهن. رئيس، چاچا ضرور اٿئي، پر اهي تنهنجا جاني دشمن به آهن. رئيس، ربو جي مهمان نوازي اڃا جام ڪبي. رئيس، هاڻي ته شروعات آ. اڳتي ڏسون ته ڇا ٿو ٿئي. هن ربو ڪميڻي کي اهڙو سٽڪو ڏيوس جو هن جي دماغ مان تڏ ئي نڪري وڃي. پوء هن کي خبر پوندي ته مصيبت جو ٻيو نالو وارث خان آهي. وارث خان جيڪڏهن وسي ته وڏ ڦڙو، ڪڙڪي ته قهر ئي قهر. اچو سنگت اچو اچو. خوش آهيو خير. سلطان خوش آ؟ محراب يار. ڏي حال احوال، هاڻي طبيعت ڪيئن اٿئي؟ ها ڍولڻ يار، هاڻي زخم ٺيڪ ٿيندا ٿا وڃن ۽ سور به جهڪو آ. سلطان، تون ڏي حال احوال، ڪيئن آهين تون؟ ڍولڻ، مان بلڪل ٺيڪ آهيان، تون خوش آهين؟ ها يار، ڪاموري جي آزادي کان پوء مان ته ڏاڍو خوش آهيان. ها ڍولڻ يار، ڪاموريء کي ظالمن مون کان وڌيڪ تڪليف ڏني آ. اهو نڀاڳو رڳو ربو هٿ اچي نه ته سڀ ڪارتوس ان جي سيني ۾ هڻي پورو ڪري ڇڏيانس. اصل ڌڪ ئي هڪ ڪري. ڍولڻ يار، صبر ڀلو آهي. ربو ڪاڏي ويندو؟ ها ڍولڻ يار، چوندا آهن ته نينگر به ننڍڙي ۽ جماڻا به کوڙ. اسان به هن تر جا آهيون ۽ ربو به هن تر ۾ آ. هڪ ٻئي جو پاڻي ضرور ڪشينداسين. مان جيڪڏهن هن ربوء کي پاڻيء ۾ ٻوڙي نه ماريان نه ته منهنجو نالو ڍولڻ ئي ناهي. هلو يار هلون، ڪنهن دشمن جي نظر نه پئجي وڃي، ڪنهن محفوظ جڳهه تي ويهون. اچو. اما، الله سائين جا لک احسان جو ڀيڻ ڪاموري صحيح سلامت ملي وئي. ها ابا، سچ ٿو چئين. الله سائين جا لک احسان آهن اسان جي مٿان. ڪروڙين ڪرم آهن، نه ته اسان جي ڪهڙي حيثيت؟ ها ماسي، الله سائين وڏو لجپال آهي. سڀن جا ڍڪ ڍڪيندڙ اهو ئي مالڪ آهي. اما، ايندڙ جمعي تي دودي ۽ شيرل وارن جو فيصلو آهي. ان کان پوء جلد اسان جو فيصلو به ٿيندو هن وارث سان. ها ابا ڀلي ٿئي. مان ته هاڻي به چوانء ٿي وارث خان جي پچر ڇڏ. آخر هو حاڪم خان جو اڪيلو پٽ آهي. ماسي شابس اٿئي. ونه ته وڏيرن جي اولاد غريبن جي اولاد سان ناجائزيون ڪن. ڀلي نياڻين سان ناجائزيون ڪن يا پٽن سان ڪن ونه انهن کي معاف آهي. امان امان فيصلو ته ضرور ٿيندو. ان وارث کي اسان جي عزت ۾ هٿ وجهڻ جو حساب ڪتاب ته ڏيڻو پوندو. ڪهڙا احسان ابا، ڪهڙو حساب؟ توکي ياد ناهي حاڪم خان جا اسان جي مٿئون ڪيڏا احسان آهن. ماسي، مان رئيس حاڪم خان ڏٺو ته نه هيو پر ٻڌو ضرور آهي. حيران آهيان ته اهڙي فرشتي جي گهر ۾ وارث جهڙو جانور پٽ ڪيئن ڄائو. ماسات، هڪڙو قرب ڪر، تون وڃ چانهه ٺاهي آ. امان سان تون ڪونه پڄندينء. ڇو؟ ڇا مان بلا آهيان يا ڀولڙي آهيان جو مون سان ائين ٿا ڳالهايو؟ ماسي، او ماسي، اهو ڪيئن ٿا ڳالهايو؟ اهو ائين ته وارث خان جو جنم ڪيئن ٿيو، الائي ڪيئن ٿيو، مان ڪا دائي آهيان ڇا، جو ويٺي توهان کي جنم ڏسيندي وتان، ڪير ڪيئن آيو، ڪير ڪيئن ڄايو. ٻڌئي ڪونه ڇا؟ تون وڃ چانهه ٺاهي آ. مٿي ۾ ڏاڍو سور پيو. مون سان ڳالهايو ٿا ته مٿي ۾ سور ٿو پئيو، هان؟ ٺيڪ آ، مان ئي هلي ٿي وڃان ته اهو مٿي جو سور لهي وڃيو. بس ماسات، ٻڌوئي، امان کي ته ٻارهو ئي ڪاوڙ ڪنڍي تي آ. تون وڃ وڃ چانهه ٺاهي. مان چانهه پهريان ماسي لاء ٺاهيندس، پوء مان تنهنجي لاء چانهه ٺاهيندس. ٺيڪ آهي، امان جي لاء ئي ٺاهي اچجانء. وڃ چانهه ته ٺاهي آ نه پهريان. اڇا. مطلب ته شيرل ڀاڄائي خانزاديء کان فيصلي جي تاريخ وٺڻ ويو. ها رئيس، واقعي به شيرل فيصلي جي تاريخ وٺڻ ويو آهي. ها، واهه جو مزو ايندو. تمام گهڻو مزو ايندو. هاڻي ڀاڄائي خانزاديء جي اوطاق ۾ ڀاڄائي خانزاديء سان ئي ٿيندي دادي. دادن هڪڙي ڳالهه چوانء ٿو، پر ان تي عمل ضرور ڪجان. رئيس توهان جو حڪم گهرجي، بندو حاضر هوندو. ها رئيس، اسان توهان جي حڪم تي سر به ڪپائي سگهون ٿا ته رت جون نديون به وهائي سگهون ٿا. دادن منهنجي هڪڙي ڳالهه ڌيان سان ٻڌ. جيڏي مهل نه فيصلو شروع ٿئي ۽ سمجهين ته هاڻي شيرل ۽ دودي وارا ٺهڻ واري ٿا ڪن ته پوء تون جملي بازي شروع ڪجانء. ٺيڪ آ نه؟ ان سان ڇا ٿيندو ته اڳلي ڌر جذبات ۾ اچي ويندي. جذبات ۾ ايندي ته ظاهر آ فساد ٿيندو. فساد ٿيندو ته فيصلو ٽرڙ وڙ ٿيندو، صفا ڪم ڪٽلي. باقي ان ماسترڙي سالڪ سان ته پوء مان پاڻ نبرندس. رئيس توهان جي ڳالهه دادن دل جي گهراين سان ٻڌي ۽ ان تي عمل به ضرور ڪندو. رئيس بس ائين سمجهو ته مان فيصلي ۾ گڙٻڙ ڪرائي پوء اٿندس، ڇو ته دادن دشمنن جا دنگ لتاڙي لڳندو آ. شاباش دادن شاباش، هاڻي ايندو ڊبل مزو. هڪ ته ٿيندي اها ڀاڄائي خانزادي خوار، ان سان گڏ اهو وارث خانڙو به ٿيندو خوار. ڇو ته سالار ۽ تلوار سان جنهن به تڪڙ ڪئي، اهو ڪپجي ويندو. امان سائين، اهو ڪميڻو ربو فارم هائوس تي مون ٻڌل آهي. وارث خان، اڄ مان توکي ٻه ڳالهيون ضرور چوندس. امان سائين، حڪم ڪيو، اکين تي. هڪ مون کي ربو گهرجي هتي منهنجي اکين جي اڳيان ۽ ٻيو مون کي تنهنجا ماڻهو گهرجن، چنيسر ۽ ڀورو، ڇو ته ايندڙ جمعي تي مان سانول کي فيصلي جي تاريخ ڏني آهي. ان لاء مون سان تنهنجي ماڻهن جو ملڻ ضروري آ. امان سائين، جيڪڏهن فيصلي واري ڏينهن منهنجا ماڻهو اچي سڄي سچائي توهان جي سامهون رکن ٿا ته پوء اڳواٽ ملڻ ۾ ڪهڙو فائدو؟ فائدو آهي وارث پٽ، فائدو آهي، جيڪو توکي نظر نه ايندو. ڇو ته مان پنهنجي مٿي تي پڳ رکڻ مهل پڪو پهه ڪيو هو ته سر وڃي ته ڀلي وڃي، ڇو ته انصاف جي فراهميء کان منهن نه موڙيندس. ان جي ڪري تنهنجي ماڻهن سان ملڻ تمام ضروري آ. امان سائين، توهان جي حڪم جي تعميل ٿيندي. چڱو پٽ، ته پوء مان هاڻي اندر ٿي وڃان. ٺيڪ آ. اما سائين، فتح وارث خان جو مقدر آهي. چئو ته مصيبت جو ٻيو نالو وارث خان آهي. وارث خان جيڪڏهن وسي ته وڏ ڦڙو، ڪڙڪي ته قهر ئي قهر. ربو جو خانزادي ۽ وارث خان جنهن هڪ کي مارڻ لاء نڪتو آهي ته پوء هن مهل تائين آخرڪار موٽيو ڇو ڪونهي؟ اهو سالار خان وري ڪير آ؟ سالار خان کي به نٿي سڃاڻين؟ باک، سالار خان تنهنجو پيء آهي، جنهن تنهنجي بيگناهه ماء کي قتل ڪيو هيو. पत्थर दिल पत्थर दिल पत्थर दिल पत्थर दिल पत्थर दिल पत्थर दिल पत्थर दिल। ڇا ڳالهه آ؟ خبر نٿي پوي ته ربو جو آخرڪار نمبر بند ڇو آهي؟ ربو جو خانزادي ۽ فارس ماء جنهن هڪ کي مارڻ لاء نڪتو آهي ته پوء هن مهل تائين آخرڪار موٽيو ڇو ڪونهي؟ ڪٿي ربو پڪڙجي ته ڪونه پيو آهي؟ نه نه ائين ٿيڻ مشڪل آهي. اگر ربو پڪڙجي به پيو ته هو هرگز زبان ڪونه کوليندو. ڇو ته رب تي مون کي يقين آهي. هو زبان جو ڪچو ناهي. باقي ربو کي تڪليف ڏيندڙ ڪيئي جو لوڙ ضرور لوڙيندو. ڇو ته سنگهار خان جي سٽ ڪري ڇڏيندي آ چڱن ڀلن کي جهٽ. هي مان ڇا ٿو ڏسان؟ باک، باک زنده آهي. باک مون توکي ڪٿي ڪٿي نه ڳوليو آهي. تون ته مون کي آساني سان ملي وئين. باک؟ باک؟ ڪير باک؟ ڪٿي آ باک؟ تون جو باک آهين. مان باک؟ ها، مان باک آهيان. تون جو باک آهين. سالار خان جي مظلوم ڌيء. اهو سالار خان وري ڪير آ؟ سالار خان کي به نٿي سڃاڻين؟ باک، سالار خان تنهنجو پيء آهي، جنهن تنهنجي بيگناهه ماء کي قتل ڪيو هيو. تون الائي ڇا ٿو چوين، مون کي اهو سمجهه ئي نٿو اچي. ڀلا اهو ٻڌاء تون ڪير آن؟ باک، مان سانول آهيان، سانول، ڌياڻي جو پٽ. ها، ڌياڻي جو پٽ. پري ٿي، پري ٿي، مان ڪنهن کي نٿي سڃاڻان. باک، هل ته مان توکي جيجان وٽ وٺي هلان، پوء تون سڀ ڪجهه سڃاڻي ويندينء. جيجان وٽ؟ ها، جيجان وٽ. جيجان وٽ؟ ته پوء مان به هلندس جيجان وٽ. ڀلي هل. اچ هلان. اچ ته مان توکي جيجان وٽ وٺي هلان. اچ. ٿورو آهستي هل، مان ٿڪجي پئي آهيان. پاڪ، ٿوري همت ڪر، ٻه ٽي قدم ته بچيا آهن. هلي جيجان وٽ، پوء اتي ساهه پٽجانء. ٺيڪ آ، تنهنجي مرضي. جي ويجهو آهي ته هل، ڇو ته مان به تنهنجي جيجان کي جلدي ڏسڻ ٿي چاهيان. ويجهو آ، ويجهو آ، اچ. هل. سانول ته سالار خان جي ڌيء باک کي وتي پيو وڃي. ها يار اهو ٻڌوسين باک مري وئي هئي. وارث خان هن وري ڇو فون ڪئي آ؟ لڳي ٿو ته ڪا مهمان نوازيء ۾ ڪسر رهجي وئي آ، جنهن جو پوراء ڪرڻ ٿو چاهي. خير، اٽينڊ ڪيانس ٿو. هلو وارث خان. ڳالهه ٻڌ وارث. تون خبر ٻڌائين يا نه، مون تي ڪو به اثر ڪونه ٿو پوي، سمجهي؟ تون چوڻ ڇا ٿو چاهين؟ اڇا، مان به چوان ته ربو ڇو نه ٿو اچي؟ نه ڄاڻ ته ربو وارث وٽ قيد آ. وارث خان، جيڪڏهن ربوء کي هڪڙي رهنڊ به آئي نه. ته مان تنهنجو پورو وجود ختم ڪري ڇڏيندس. ڇو ته سالار ۽ تلوار سان جنهن به تڪڙ ڪئي، اهو ڪپجي ويندو. سانول پٽ، تو باک کي ڪٿان هٿ ڪيو؟ جيجا، باک مون کي اچانڪ رستي تي ملي. ڌيء تون ڪٿي هئينء؟ ها. مان باک ناهيان. تون ڪير آهين؟ مان تنهنجي جيجا خانزادي، اما جيجا، تنهنجي چاچي، تنهنجي ظالم پيء سالار خان جي ڀاڄائي، جنهن تنهنجي ماء کي تنهنجي اکين جي اڳيان قتل ڪيو. پوء تون اچانڪ هتي پهتينء، وري هتان به اچانڪ گم ٿي وئينء. تون ته الائي ڇا ٿي چوين، مان ڪجهه به نٿي سمجهان. جيجا، مون کي لڳي ٿو ته مسلسل صدمن ۾ رهڻ جي ڪري باک جي ياداشت ڪمزور ٿي وئي آهي. سانول پٽ، اهو تون ڇا ٿو چوين؟ ها جيجا، مان صحيح ٿو چوان. باک، ڌيء تون مون کي نٿي سڃاڻين؟ نه، مان توکي نٿي سڃاڻان. تون ڪير آن؟ هي ڪير آ؟ خدارا مون تي رحم ڪيو، مون کي وڃڻ ڏيو. نه باک ڌيء، ائين نه چئو. مان تنهنجي جيجا آهيان، تنهنجي جيجا اما. تون جيجا آهين ته پوء تنگ نه ڪر، مون کي وڃڻ ڏي. ڌيء، مان توکي ڪيئن وڃڻ ڏيان؟ تون ڪاڏي ويندينء؟ ڪاڏي به؟ هي ڏس، مان توکي ماهو ٿي ٻڌايان. جيسيتائين توکي ڪجهه ياد اچي، تيسيتائين تون اسان جي پراڻي حويليء ۾ وڃي رهه. ها؟ مون کي ڪير اتي ماريندو ته نه ني؟ مان آهيان. مان هر روز تو وٽ ايندس. جيڪڏهن توکي ڪو هٿ به لائيندو نه ته مان ان جون ٻانهون ڀڃي ڇڏيندس. ٺيڪ آ، پوء تون روز اتي ايندين نه، پوء مان اتي رهندس. جيجا، باک به اتي رهندي. سانول پٽ، باک ڪجهه ڏينهن اتي رهندي، پر ان ڳالهه جي خبر توکان ۽ مون کان سوا ٻيو ڪنهن کي نه پوڻ کپي. سمجهه ته سڄو لوڪ لاعلم آ. ۽ ها وارث کي به خبر نه پوڻ کپي. وقت آيو ته مان پاڻهي ظاهر ڪندس. نه پوندي خبر ڪنهن کي به جيجا. هن کي ٽي ويلا ماني مان پهچائيندس ۽ هن جي حفاظت به ڪندس. مون کي تو مان اها ئي اميد هئي منهنجا پٽ. پر پٽ مان پنهنجي باک کي ٿورو پيار ڪري وٺان. هيڏي ته ڏس منهنجي شهزادي باک ڪهڙا حال ٿي ويا اٿس. مان ٿورو هن کي تيار ڪيان. صحيح آ نه ڌيء؟ ها ٿورو ڪجهه کارائي پياري وٺان ۽ ڪپڙا به مٽرايانس. پوء ڀلي تون پاڻ سان گڏ وٺي وڃجانس. ٺيڪ آهي جيجا. ادا ماستر صفا ماري ڇڏيئي. ڇا ٿيو آ ڍولڻ توکي؟ چريو ٿيو آهين ڇا؟ ڪهڙي جهان ۾ تون گم آهين؟ ادا ماستر تو ته ڄڻ مون کي ڪاموري کان جدا ڪري ڇڏيو آهي. مان ته ڪاموري سان گڏ الائي ڪهڙي جهان ۾ هيس. ڍولڻ ڀاء جڏهن اسان ادي وڏي کي سانول ڏي موڪليو آ ته پوء تون هروڀرو ڳوٺ جي دڳن تي ويٺو ڪاموري جا خيال ٿو ڏسين. ادا جيڪڏهن مان ڪاموري جا خيال نه ڏسان نه ته ٻيو مان ڇا ڪيان؟ هاڻي ته ڪاموري سان ملڻ به مهانگو ٿي ويو آ. ادا ڍولڻ هر طرف دشمن پيا گهمن، ڪوئي توکي نقصان ڏئي وڃي ته پوء؟ هل ته هاڻي هلون. ٺيڪ آ ادا ماستر ٺيڪ آ، آئنده مان به خيال ڪندس. مان به اسڪول هيس، تون به صبح لاکون گهرئون نڪتل آهين، هاڻي هل ته هلون گهر. पत्थर दिल, पत्थर दिल, पत्थर दिल।